درابات ءِ شرفداریں چاروکاں، مئے مرچیگیں سرحال انت منظور بسمل ءِ رم لچہ ءِ ردانکی نظم مطلب ءِ سرا نگدی ترانے۔ نبشتہ ءُ خیال بلوچی زبان ءِ مزن نامیں شاعر ءُ نبشتہ کار واجہ پیرل شیتگری ئیگ انت۔ نبشتہ کنت کہ مطلب بلوچی زبان ءِ ورنائیں شاعر منظور بسمل ءِ ردانکی نظمے کہ یک بچک ءُ جنکے ءِ عشق ءُ عاشقی ءِ کسہ ءَ چو اے وڑا بیان کنت کہ یک بچکے شکر ورنائی ءَ گوں یک جنکے ءَ عشق کنت یا وتی واہشتاں پیلو کنت۔ ہر گپے کہ جنک جنت، بچک ہما وڑا ءَ کنت۔ بچک وتی وانگ ءَ یلہ داں، اگاں جنک چادر گردے بلوٹیت تہ بچک پرائی ءَ چادر گرد ءِ ہمراہی ءَ سوٹے ہوں کاریت گوں۔ پہ جنک ءِ کوش ءُ منگلی ءُ ہار ءُ ایدگہ لوٹانی سرجم کنگ ءَ بچک وتی دست ءِ گڑیال ءَ ہوں بہا ءَ کنت۔ دزی ءُ ڈونگی ہوں کنت۔ شرپداریں مردمانی چکاں دزیت ءُ چراہاں تاوان گیپت۔ برے مردمانی راہاں بندیت ءُ برے آہانی لوگاں دور کنت۔ پہ زر ءِ درگیجگ ءَ غیر قانونی ءُ غیر اخلاقی راہانی نیمگ ءَ جنزان کنت۔ 6 سال مچاں ہوں قیز بیت۔ جنک گوشی شپ انت، گوشی شپ انت، جنک گوشی روچ انت، گوشی روچ انت۔ بلے جنک ءِ لوٹ انگت ءَ چرئی ءَ پیلو نہ بنت۔ گڈی ءَ جنک پہ بچک ءَ گوں سرگوات ءَ کلوہے راہ دنت کہ منی نام ءَ مگر، پہ من میا کہ نام ءُ دپ باں من۔ نوں بچک ءَ را گنوکی گرنت، آئی ءِ کتگیں سلیں کار آئی ءِ زرد ءِ سرنامگاں کاینت ءُ گوزنت ءُ پدا کاینت۔ بچک لوٹیت چرے گماں آ بے گم بہ بیت، آ بے آپ ءُ برپ ءَ شرابانی شیشگاں تنگیت، بلے آئی ءِ تن کم نہ بیت، بلکیں دو ہمینچو ودیت۔ آ چرے گم ءِ رکگ ءِ واستا برے چرس ءِ روکیں سلپیاں پر کنت ءُ برے بنگانی کنڈاں ہالیگ کنت ءُ برے تریاک ءِ سہریں شیکاں سرد ترینیت۔ بلے آرام ءُ دل نہ بیت۔ نوں دل ءَ بیچار کنت ءُ سرپد بیت کہ آئی ءَ وتا چو شپچر ءَ پریتکگ۔ نوں جنک ءَ را برے آبو ءِ نام ءَ، برے مہرو ءِ نام ءَ، برے زرجان ءُ برے ہانک ءُ پاتو ءُ آسی ءِ نام ءَ توار کنت ءُ آئی ءِ عیباں درگیجیت کہ تو چو شراب ءِ شیشگ ءَ ماں ہمک مجلس ءَ تالان ئے، ہمک گرمیں نپاد ءِ بن تلا ئے۔ ترا چرس ماں کٹورایاں، ترا ہیروئن ماں گشان ءِ لمب ءَ بستگاں ءُ ہمے بچک وتارا گل محمد وفا لیکیت، باقی بلوچ ءِ نام ءَ وتا پربندی، اقبال راز ءُ شریف واہگ وتارا گوشیت ءُ وتی سرجمیں سلکاریانی سبب ہما جنک ءَ را نامینیت ءُ نظم ہلاس بیت۔ منی خیال ءَ شاعری ءِ کار ہمیش انت کہ آ چاگرد ءِ شرکاری ءُ شرکاریاں وتی شعرانی تہا گوں مرواردیں گالاں بکمائیت ءُ ہما تہر ءَ کہ شعر پربندگ بئیگا انت، ہما رہبندانی ردا ہما جیڑہ ءَ پدر ءُ آشکار بکنت۔ شریں کاراں ایر بجنت ءُ شریں کاراں بساڑائیت ءُ بگلائیت۔ منظور بسمل ءِ ہمے نظم ءِ تہا یک چیزے وانوکاں اجکہ کنت کہ شاعر پرچا بچک ءِ نیمگداری ءَ کنت۔ پمشکا کہ شاعر وت بچکے، جنک ءَ مان نیاریت۔ اگاں ناں گڑا بچک ءَ پہ چاگرد ءَ کجام زہم جتگ؟ جنک چو شرابی ءِ بوتل ءَ ہمک مجلس ءَ تالان انت یا مالدارانی سردیں نپاداں گرم کنت، گڑا آئی ءَ ہیلدار کئیا کتگ؟ منظور بسمل ءِ نظم ءِ تہا شعریت مان، درچتگیں لبز ءُ شبین چوش کہ عمر ءِ بہارگاہ، دل ءِ رہن بیاگ، گرانیں گمانی جنتر، بدیں کردانی آدینک ءُ شگانانی ژپیں آس کارمرز بیتگ انت کہ شاعری ءِ بستار ءَ برز کن انت، بلے بسمل ءَ اے نظم ءِ سرا وت چمشانک نہ داتگ، پمشکا لہتے بندانی آئی ءِ لبز پرمانا نہ انت، چوش کہ نظم ءِ اولی بند انت، پہ تئی ہر واہگ ءَ داتگ من ساہ ءُ سر۔ اگاں اے بند چوش بیتیں، پہ تئی ہر واہگ ءَ گوشتگ من جی ءُ جان، گڑا پرمانا تر ات، پرچا کہ ساہ ءُ سر پہ یک واہگے ءَ دئیگ باں۔ اے نظم ءِ تہا بچک ءَ جنک ءِ بازیں واہگے پیلو کتگ، ہمے وڑا اے نظم ءِ تہا بچک ءَ پہ جنک ءَ ہرچی داتگ، بلے ساہ ءُ سری نہ داتگ، بلکیں انگت زندگ ءُ سلامتیں کہ ہرچی شتگ ماں منا شتگ، بلے ساہ ءُ سری ساڑی ءُ موجود انت۔ منظور بسمل مئے ورنائیں شاعرانی اول سرپ ءَ زانگ ءُ پجارگ بیت۔ آئی ءِ شعرانی اولمی کتاب آپ رنگ دوست کنگ بیتگ، چہ ادبیات اکیڈمی ءِ نیمگ ءَ دادی ہم گپتگ۔ اگاں بسمل وتی کسان کسانیں کمزوریانی نیمگ ءَ ہیال گور بکنت تہ بلوچی زبان ءِ شاعری ءِ عاقبت ءِ درپشوکیں استالاں یکے بیت کنت۔ بلے من ءَ ترس انت کہ بسمل ءِ زیاتیں دزگٹی آئی شاعری ءِ بال ءِ تہا جہلبالی پیداک مہ کنت۔ گوں واجہ منظور بسمل ءَ دزبندی انت کہ وتی شاعری ءِ تہا اوشت پیداک بئیگ ءَ مئیلیت، پرچا کہ یک برے رچ یا تسلسل کہ بپرشیت، پدا آئی ءِ ساٹ دئیگ ٹپے پیداک کنت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔